بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 3 صفر المظفر، 9 اگست، 26 ساوݨ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سارے کنے پہلے تہاکوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد گزارش ہے کہ اڄ میکوں نزلہ تھیا کھڑے، طبیعت ڈھیر ساری ڈسٹرب ہے، آواز دے وچ کوئی ایشو فیل تھیوے تے معذرت میں ایڈوانس کرینداں پیاں، قبول کریسو۔ کل ہک ویڈیو بݨائی ہاسے، اوندے وچ اردو وچ میں کوشش کیتی ہے ویڈیو بݨاوݨ دی، لیکن میݙے جیڑھے ݙیکھݨ والے ہن انہیں پسند کائنی کیتا ایں چیز کوں، لہذا اڄ کنوں سرائیکی زبان دے وچ اپݨا ویڈیوز بݨیندے رہ ویسوں، کیونکہ تہاکوں پسند جیڑھی چیز ہووے اساں اوہا کرݨ دے پابند ہوں۔ باقی اڄ دی ویڈیو سویرے میں ہک مبارکباد دی بݨائی ہے، ارشد ندیم جیں جیولن تھرو کر کے پاکستان کوں سونے دا تمغہ ݙیوایا اور 32 سال بعد اعزاز پاکستان دے حصے چ آئے وے۔ میں بھل کرائیں میاں چنوں دی بجائے چیچہ وطنی ݙسا ڳیا، اوندی تصحیح کرݨ ضروری ہے، کیونکہ پاکستان دی ڳالھ کریسو ٹھیک ہے، صوبہ پنجاب دی ڳالھ کریسو ٹھیک ہے، جیڑھے ویلے سپیسیفک سٹی دا ناں گھنسو تاں او کہیں ٻئے دا ناں گھن ونڄو، جیڑھا شہر ہووے اوندا ناں نہ گھنو، تاں اے میݙا خیال ہے اچھی ڳالھ کائنی۔ اوندی تصحیح کریندے ہوئے میں معذرت کرینداں کہ میں غلطی دے نال چیچہ وطنی آہدا رہ ڳیا، جبکہ انہاں دا شہر میاں چنوں ہے۔ سارے شہر ساݙے، سارا پنجاب ساݙا، سارا پاکستان ساݙا۔ اساکوں پراؤڈ ہے ارشد ندیم آزادی دے خوشیں کوں دوبالا کر ݙتے اور ناں روشن کیتے سی پوری دنیا دے وچ۔ اڄ پوری دنیا ارشد ندیم، ارشد ندیم دے میڈل کوں چا کے ڈسکس کریندی پئی ہے۔ اور پچھوں جیڑھے ویلے پاکستان دا پرچم ہوندے نا، اوں ویلے یقیناً دل ٻہوں وݙا تھی ویندے۔ نویں جماعت دے رزلٹ آئے ہن ٻالیں دے اڄ۔ ڈھیر سارے والدین جیڑھے ہن اچھے نمبر گھنݨ والے، ٻالیں دے والدین سوشل میڈیا اتے ٻالیں دے رزلٹ کارڈ لا کے انہیں دی پذیرائی کریندے پن اور لوگ مبارکبادیاں ݙیندے پن۔ اچھی ڳالھ ہے، مبارکبادی بݨدی ہے۔ میں پچھلے دفعہ میٹرک دے جیڑھے ویلے رزلٹ آئے ہن، اوں ویلے عرض کیتی ہمی، اڄ ولا پیا کرینداں۔ والدین، دوست احباب، ذمہ داری دا مظاہرہ کریسو۔ کوئی ٻال اگر اچھے نمبر نہیں گھن سڳیا، کوئی ٻال کہیں وجہ دے نال پرفارم صحیح نہیں کر سڳیا، تے انہیں دے نال بیہیویئر اس قسم دا رکھو کہ انہیں کوں حوصلہ پیدا تھیوے کہ اڄ جیڑھا ٻال اچھا پرفارم کر کے مبارکبادیاں گھندا پئے، کل کوں میں وی ایویں کر کے مبارکبادیاں گھنساں اور ݙیویساں۔ اڄ کل دے ٻال بڑے جذباتی ہن، تھوڑی جہی اونچ نیچ وی نقصان دا سبب بݨ سڳدی ہے۔ ٻال ہوسی پیا تے امتحان ݙے کے اچھے نمبر ہی گھن سڳسی، نہ ہوسی تاں اوں نقصان دا ازالہ کوئی کائنی۔ میں پڑھدا پیا ہمی خبر، شادن لنڈ دا ہک ٻال ہے، فورٹ منرو ونڄݨ چاہندا دوستیں دے نال رل کے، پیو کنے 10,000 روپیہ منگے سی۔ معیشت اڄ کل کہیں دی اتنی کائنی کہ مطلب جتنی پیسے منگو اتنی ݙے ݙیویجن۔ لہذا پیو آکھے کہ میں کنوں بیٹا پیسے کائنی، توں رہ ونڄ، کجھ ݙینہہ بعد پیا ونڄیں۔ اوں آکھے کائنا، میݙا تاں دوستیں دے نال پروگرام بݨیا پئے، میں تاں ونڄݨے۔ بس او جذبات اچ آ کرائیں او اپݨی زندگی دا خاتمہ چا کیتے، جیڑھا کہ انتہائی نامناسب ڳالھ ہے۔ ایں ایکٹ دے نال توں والدین کوں ساری عمراں دا ݙکھ ݙے ڳئیں، ولا جیڑھے مقصد واسطے اے قدم اٹھائی او تاں پورا نہ تھیا۔ اگر سمجھداری دا مظاہرہ کریں ہا تے ہفتے بعد پیا ونڄے ہا، مہینے بعد پیا ونڄے ہا، اڳلے سال پیا ونڄے ہا، زندگی باقی ہووے تے پچھے اے ٹور ہی تھیندے رہ ویندن، بندہ جاہیں سیر و سیاحت ہی کریندا رہ ویندے۔ نوجوان کافی جذباتی ہن، لہذا تساں تھوڑا جہا ذمہ داری دا اور عقل دا مظاہرہ کیتا کرو۔ اچھا، میں اے ݙیہدا پیا ہم کہ دنیا دے وچ ہمیشہ آؤٹ سٹینڈنگ پرفارمنس جیڑھی ہے نا، او غریب متوسط طبقے دے لوگ ݙیندن۔ تساں ایں چیز دے اتے میݙے نال ہیوے تاں، مطلب جیڑھے لوگ زندگی گزارݨ دے واسطے شدید جدوجہد کریندے پئے ہوندن، او لوگ کجھ نہ کجھ کر ویندن۔ غریب دا ٻال ہوسی، کسان دا ٻال ہوسی، محنت کش دیہاڑی دار دا ٻال ہوسی، رکشے چلاوݨ والے دا ٻال ہوسی، تغاری چاوݨ والے دا ٻال ہوسی۔ ایسے ٻال جیڑھے ہن، او اڳوں تے نکلسن جیڑھے ویلے، او انہیں حالات دے وچوں جیڑھے ویلے نکل کرائیں کجھ کرݨ دا سوچ گھندن تاں واقعی کر ݙکھلیندے رہندن۔ میں تاں کل والی ویڈیو دے وچ ݙسیے، ہک رہنما ہن پی ٹی I دے، انہاں دا اپݨا ذاتی ہسپتال ہی ہے، ماشاءاللہ پیسے والی پارٹی ہے، ڈاکٹر شاہد، اونکوں سکے پتر مروا سٹے۔ اچھا، تساں اے سݨ کے حیران تھیسو کہ او پیو ٻال کوں 13 لکھ ماہانہ جیب خرچ دی مد ݙیندا ہا۔ ہݨ میکوں اے ݙساؤ کہ 13 لکھ روپیہ ماہانہ او ٻال کیݙے کریندا ہوسی؟ اساں مطلب ݙیہاڑی دار لوگ یا تنخواہ دار لوگ تے سوچ کے پریشان تھی ویندن کہ 13 لکھ پتہ او خرچیندا کتھاں ہوسی، او خرچ کتھاں کریندا ہوسی، کیا کریندا ہوسی 13 لکھ روپے دے نال۔ اساں جیڑھے 30، 40 ہزار دے وچ پورا مہینہ گزریندوں۔ او 13 لکھ مہینہ صرف او ہک ٻال اوندا پاکٹ منی گھندا ہا۔ ولا اوں پیو کوں فرمائش کیتی ہے کہ میکوں 13 کروڑ روپیہ چاہیدا ہے۔ سݨیجے کہ او کوئی چھوہر رکھی کھڑا ہا، اپݨی گرل فرینڈ رکھی کھڑا ہا، ہوں کوں گاڑی گفٹ کرݨ چاہندا، ہیں واسطے اتنے پیسے منگین سی۔ پیو آکھیے میں کولوں پیسے فی الحال کائنی۔ ہیں کاوڑ دے وچ 30، 40 لکھ روپیہ بھر کراہیں کرائے دے قاتل کنوں پیو کوں مروا سٹیس۔ خواہش کیا ہئی دماغ دے وچ، ساری مݙی دا میں سائیں بݨ ویساں، کوں دل دے اتے کھوساں، خرچیساں، سارا کجھ کریساں۔ ایسے ٻال جیڑھے 13، 13 لکھ مہینہ پاکٹ منی گھندے ہوون، پیسے کوں اݙیندے ہوون، یعنی سونے دا چمچہ منہ وچ پا کے پیدا تھئے ہوون، او کجھ پرفارم نہیں کر سڳدے۔ سمپل جہیں ڳالھ ہے، ہک بندہ جیں کوں بکھ لڳی ٻیٹھی ہوسی، پیٹ دے وچ روٹی کائنا ہوسی، تریہہ لڳی ٻیٹھی ہوسی، یا کہیں چیز کوں حاصل کرݨ دی حسرت ہوسی، اوں چیز کوں حاصل کرݨ دا او بندہ سوچیسی، اوں چیز کوں حاصل کرݨ دے او خواب ݙیکھسی، اور اپݨی ساری طاقت لا کراہیں تے اوں چیز کوں حاصل کرݨ دا تہیہ چا کریسی۔ جئیں کوئی مشکل، جئیں کوئی اوکھ ݙٹھا ہی نہ ہووے، او جدوجہد کیا کریسی؟ او ایہو جیڑھیاں حاصل شدہ سہولتاں ہوسن، عیاشیاں ہوسن، سکھ ہوسی، اونکوں انجوائے کریندا کریندا دنیا دے اتے چلیا ویسی۔ یا تھوڑا جیہا اوندے ڈھڈ کوں چونڈھی ہوسی تاں او ݙیݨ کوں اپݨے ٻال کھاوݨ پئے ویسی۔ پچھے ایہو جیہے ٻال جیڑھا ہے او پیسے بھر کریں پیو کوں راہ توں ہٹا ݙیندن کہ اے جیڑھی ساری مݙی کٹھی کیتی ٻیٹھے، ابا ساݙا جوڑی بݨائی ٻیٹھے، اے اساݙے اختیار دے وچ آوے تاں اساں ایکوں مرضی دے اتے کھاؤں تے پیوں۔ تاریخ کوں پڑھ کریں ݙیکھ گھنا ہے، تہاکوں جتھاں وی آؤٹ سٹینڈنگ پرفارمنس ملسی، او لوگ جنہیں کجھ کر کے ݙکھایا ہوسی، او غریب، پسماندہ، مفلس طبقے دے لوگ ہوسن وے۔ لہذا ایسے لوگیں دی قدر کیتی کرو، ایسے لوگیں دا احترام کیتا کرو۔ ویندے ویندے تہاکوں اڄ ہک کم دی ڳالھ ݙسی ونڄاں، جے تساں خواہش مند ہوو تاں۔ کہیں سیاݨے آکھے کہ جانور اوں ویلے خطرناک ہوندے جیڑھے ویلے او بکھا ہووے۔ جانور اوں ویلے خطرناک ہوندے جیڑھے ویلے او بکھا ہووے۔ انسان کیڑھے ویلے خطرناک ہوندے؟ اوں ویلے خطرناک ہوندے جیلے اوندا پیٹ بھریج ونڄے۔ تساں ایں ڳالھ نال اتفاق کریندو تاں؟ رڄ ویسی جیلے انسان، او پچھے ٹوٹ مارݨ پئے ویسی۔ میں اگر کمزور ہاں نا، کہیں دی کھنو جوڳا نمی نا، 10 دفعہ سوچیساں کوئی کم کریندے ویلے۔ فلانے کوں میں مرینداں تھپڑ، میکوں چا ویسی پولیس، میکوں تاں تھاݨے چوں چھڑواوݨا کہیں کنے، لہذا میں تھپڑ دا ارادہ ترک کر ݙیساں۔ تہاݙی بکھ، تہاݙی محرومی، تہاݙی غربت تہاکوں ٻہوں کجھ کرݨ کنے روک گھنسی۔ تساں اوں ویلے ظالم بݨ ویسو، تساں اوں ویلے غلط کار بݨ ویسو، جیڑھے ویلے تہاݙے کول ہر شے آ ویسی۔ پچھے تساں سوچیسو، اے، اینکوں تاں میں رگڑی ویساں وے، اینکوں میں کھنگھاں ہی نہ مڑی، اینکوں میں گم کر ݙیواں، اے میں کنے پچھݨا کائیں وے؟ جیڑھا میں کنے پچھسی، اونکوں میں اتنے پیسے چا ݙیساں، اتنی مݙی چا ݙیساں، بس میݙا کیا تھیوݨا ہے؟ میں فلانے نال زیادتی کریندا پیاں، کہیں دی جرات ہے آ کے میں کنوں پچھن تاں زیادتی کیوں کیتی ہے؟ اے سوچاں آ ونڄن دماغ دے وچ۔ بندہ واقعی جیڑھے ویلے رڄ ونڄے، او خطرناک تھی ویندا رہندا ہے۔ اساں جیڑھے اشرف المخلوقات ہوں، سوچݨ سمجھݨ دی صلاحیت رکھدوں، اساݙے واسطے زندگی گزارݨ دے واسطے، معاشرے دے وچ رہݨ دے واسطے رولز ہن، ریگولیشن ہن، جنہیں کوں اگر اساں فالو کروں تاں اساں بہترین نظام دے تحت زندگی گزار سڳدوں۔ اساݙی حالت اے ہے کہ اساں جیڑھے ویلے رڄ ویندوں، اساں ہوں ویلے جیڑھا ہے نا بدمعاش بݨ ویندوں۔ اساں ہوں ویلے غلط کرݨ پئے ویندوں، اساں ہوں ویلے بندیاں کوں ݙکھ ݙیوݨ پئے ویندوں۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں کل ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔